وين بين أفلا سبحان سجعة أقال فرسيدو تمسك الكعة هاي سلام دقا بيت هم ياخذ ندحنا دخاتكم نصحي قريه بيت سبها منكم اللي انا دحنا اغزابر مسجن لا طفا خيد انه يقرتا فيديو يسرح مالتي لما انت فيديونا بزعبه فيسبوك حزر لكم دمصاخو مالتي صحاي قريه بفيسبوك قرش تخفلا يقول لكم مالتي يا اي امنكمي انا بعلي لا اي امنكم نبره برقط فيسبوك هم دخفل يفلط جن قرش سلالي يتقبلخو جاوي سلالي جورقة أي أمون خوي نبرة مالتيو كل سو تخافلنا كبل همز كبل جن أنا ولا كعف أكاونتي أفتر صرح له هو بيجي نقرش قصر نرأي دا فيسبوكي نا فيسبوك قرشي دا أكاونتي جاوي كاودي جورقة جن سلالي أمون خو ولا انتن أرقت أنيا خوينه خافلو دمنا من لا تطيق الله نسي ارغطاኛ خوينه መልሳይ ለها ሆኒ ማለት ሕዚ ግን ለመጀመሪያ ጊዜ ከፌስቡክ ቅርሽ ስለላውጻሁ አነ ስለተጠቀምኩ ሁሉ ሰው ስለተጠቀምሉ ስለሆነ እትጽወይ ለሐቅ ስለሆነ ለይፈለጥኩ ነው ደማ ካፍል ተጠከነ ለመጻਖ حواتي ዋየ አነ ተጠቀምኩ ተጠቀማ በለማን ሰዓት ሚዲያ ይጠቀምልይ ብለክኔ يوتيوب يخون تيك توك يخون فيسبوك كل قرشي خافليو ميديا هلولو لالدو لسب عدامي قرش قحم اللي دولار بلو اللي بتلي دقرايا حواتي مالتي همز فيسبوك شعشعت بستلنا منام دد حرنا لا مسخن بتلينات مال عرختي دنا ورخن هندي تتصارفا ديا فيسبوك ني خالي ولا همز دي ولا ديا ميديا همز دي ولا عرفت دي ولا لا خنتو علخن ميديا نحنا بنادق بنعد مدام شقلي كاود لعلي سرح لنا مالتي ميديا ندحر طنكرنا سرحنا خلتኛ سرحي ميديا سلازي دد حري لا مساخن تليت قاوماني جن ابزا بتحتنا يقرتا يلكني فتي እና ለም ጉዳይና ናአቲ ሃለውሎ አብዛህ ለኸን ይቅርታ ቪዲዮ ምን ተካኑ ወሐል ለኸንዩ እና ሃመዩ ደኻፍል ፌስቡክ አርኢና ድበخናኒ ማለቲ መጀመሪያ ፕሮፋይል ኸን ብዳአተኸን አብዚአታ አትያ ማለቲዩ ግን ይቅርታ ሕግ ፌስቡክ ጸወይክን መጀመሪያ 10000 ፎሎወር ተአትያ ነክን ማለቲዩ ለኢላ 10000 ፎሎወር ተአትያ ነክን دحر 10000 فولوور للا فيو كليكن إن هو مالتي فيو ضد لقاقني فيو كليكن إن هو مالتي أنا كهمستر الله خنا قاص عندي سلدنا هابزي بزح لاقنا خايخون هيدنا خو جن بتندلق الله وين سانت ما تيخون لا قصر اللي مالتي ومجمري أبزي أدخين إذا زنخا مونتايز خافتن هو نزياتن مالتي كرتا زياتن حزي اب زياتن كلن مجمريا زياتن مالتي قلف خوينين انكفل ولا زياتن مالتي قلف خوينين ابزهم تاعتلخن قلف خوينين انكفل ولا ندحر لغ تابلخن بزو بوستات سب ندحر يو بعلاتين يخفتاين مالتي زي انا قفتيا زي علينا زحات اجر فيديو هم تيك توك يادت لقق تحت 1 دقيقه مالتي زي على بنا كل تحس بنا صحف بنا فوتو بنا كل تحس مالتي زي لهامو بقى بنا بوستات تحس مالتي ما التو بوست دو خنو مالتي امنا 24 دي بوست كلها يتقصر نغر لخ كن قال لا يخونه مالتي زد بصحواس بخراي بدورالي قال لي بلا مالتينا بدورار قال لي اوان هالولونا اوان تيك توك اوان ميديا هالولونا قرشي ناسي ግዴታ ሃለውሎ ሞልና ደቃሬና እንጀራና ነይኩ ማለትዩ ካው ሞኔታይዝ እዚ ድሕር 10 ተመሊሱ ሞኔታይዝ ተገብር እንክን ሕዝናቴ ትርልኽኖ ቆጽርሎ ማለትዩ ሞኔታይዝ ቨሪፋይ ተመሎ እንክን ቅርሽ መቆጻር እንድሕጀምር ማለትዩ ከዛ አነ ማዕልታዊ ተቆጽረለ ትርልኽኖ ድድላ ወሕዝ አንተ ፖስት የነበረው እዚ ሐቀይ ከዚ አብዚ ክሪዮ ማለትዩ ይቅርታ ሕዚ አብዚ ትርኢ ለኸዎ እንትን ይድመጸለይ ድድ ለኸዎ ማለት ይትርለኸነ ንና ባዕለን ና ፎቶ እንደ ሃም ትበኒ ና ስቶሪ እንደ ሃም ትበኒ ና ቴክስት እንደ ሃም ትበኒ ና ቪዲዮ ምናምን ግን እዛ ቀያሕ ቅጻዕ ስለድንሃ አይ ሃበትኒ ማለት ይትረድክን እና ዜን ሕዚ ይድለኸዎ ዚያተን ዘሮ ድኾና ሳንቲም ከአርያየን ማለት እዩ ብዙሕ ሰብ እንድሕሪእወን እና አብዚ ሕዚ ን18 መዓልትና 7 መዓልቲ ሁሉ አብዝና 9 መዓልቲ كبر له ولا ثلاثة ورحوشتي عندي قرش قصر رأيه مع الساعة شو منتي دولار ولا مالتيو أبز رأيه إن حزيدات لو صحوا قرشي دم إيمان دأكل لافت لو صحوا قرشي كوسيدك مالتيو مونتايز كاود جور هو ثلاثة ورحيو مونتايز جور هو أكاونت منا من دام لا هو مالتي لك حمنا يتوبي بروسس دملي حزيس مسام لا هو
ኣብዚ ቅርሺ ይሕስብ ማለት እዩ እና እቲ ቅርሺ ኣጠራቅሙ ትርልኾኖ እዚ ሰማያዊ ድኾነ እዚ ኩሉ እዚ ድወፀ እዩ ስለለወረደ ይረኽኖ ማለት እዩ 2143 ምናምን ላተጠራቀመ $180 ኣሎ እዚታት ኩሉ ወፅለይ ነው ማለት ዳ አካውንት ይገቡ አረንጓዴ ኮይነና ማለት እዩ ሕዚ خال أيزور للا جنا حز 37 دولار ولي جمرون هذي مالتي إذا وصي قاني إنه حقيقة إذا للا خال أيزور جمر له مالتي زي أو سومن دأكو هو ديو أخذت سومن ديو أو 3 مع 3 همزة لا تقصر مالتي أول حور حدوتي إننا يقرتا سوق بني مالتي እና ሃምስተር ለኸነይ ተጠቃማክ ብለክን ይፈቲ ማለት እዩ ሃመ ያብልና ኢና ንሞልኦ ሃመ ያብልና ኢና እንትንውለት ብለኸን ሃምዝ ድወክን መጀመሪያ 10 ተፈለወል እዚ 10,000 ፈለወል ኣእቲያ ድሕር 10,000 ፈለወር ለለ لازم فيو كلك هو فيو مالت حزناتي ترلخنا لعلي 2 مليون فيو نهن إزي أول حوش تدت لقاقة مالت لعلي إسراي لعلي 3.7 مالتيو أو إسراي هندي معلت مالتيو رأي عمتن للا أو ورحي للا إزي أو ورحي حقي أو 9 معلت للا أو 3 ورحي للا هندي هم ديوني ما يترخنا 10 مليون كبس إحنا قولوا مالتيو بتعمل فيو نهن مالتيو إنه توانا نقر بفيو يتحسب بفيو يتحسب 10,000 ولا أتخن ندحر سوت خاتات اللي يلخن ندح فيو دي بالخن بزح قرشي أقصري مالتيو بديتا فيو كليك إنه هو فيو كلي ناقها من يقبر إنه هنا ده تلقى الرئيل نايت والحواتي لا تلقات ولا خنيه مجمريا مالتي حاجة أجر فيديو تقولين أبي تلقى مسلكن تحت حد دقيقة حاجة أجر فيديو تقولين أبزي مالتي أبزي بروفايل خنت أتي همزة الفيديو تنتهر هاليتكن أبزي أتلقى مالتي حزي لغة يقولون له مالتي إنه أبزي أتلقى اللي خني لا همزي مثالي النجر تتقام همزي هاشتاج نجر مالتي مثالي الهمزي لا جبر خندم مثالي فلوور شير منام عنقاي يصحف ده همزي لا جبر خن أو بوست تخون أو دخونه يخون ولا فوتو دي أو فيديو دي مثالي حزاني إذا كسعنا ندحر خوينا دي مثالي مالتي دي مثالي إذا كسعنا ندحر خوينا همزي بلزيت هتكتقام مالتي مثالي تتقامه بقو فيو يسحبيو مالتيو كاولي تخوني يخون فيديو بقى عسيك إن تخوني سبب دسحي ويس كاو تيك توك أورد خن دي ويس اللي بعلهم لا صراحهم ديو عسيك إن تخوني سبب دسحي فوتو يخون منو قلتات منام تتقامو ماليت حزاني ترى خنا بب معلتو كاو تيك توك لاورد خن ديوم بعلي دفرتي ولين بي ناو على الخلاوة صخا يتدمرز مالتيو يمكن أنا بعلي بصحف دا بصح كاميرا دفرت كونفرنس اللي إيش لك لا أنت لا خير علماتي تخوني يخون بقى بوست 10 حزي زي همز تقبر له أو تجمر يا مالتي دحرنا اشتي دقيقات أبزت تجمر لا مالتي إزي أبزت تجمر لنا همز لا جبرخن تسرح ماتيو حزي أبد بوست هو همز قصرتاتي تجمر مالتيو أبد بوست هو لمثال حزي وزن حلهم برانت البوست هو إيه هو 6 سنتيم جمرانها مالتيو إنه همز لا جبرخن سرحة تمال البوست هو أبزن حزي رايحنا أبزت جربت له هو إزي أفدل النهاية مالتي رايح 5 سنتيم تحدى أرشي درارسي نشتي دقاريو مالتي إنه همز لا جبر خمس الحاك ولكن يفوت أقعد أمي فيديو دي مسرح بزح سلالي تمشيني ودي تردك النجارات هاليو أو كومنت صحف علي كوك من لسه خنيماتي أنا لما أنت فيديو نازي مثل سبسكرايب دي جورهم سبسكرايب جورو لما جمرة جزء ناي فيسبوك قرشي سلا اللي بصحني ده أخذهم كذا سر دس للبلدني حزة المصاحو بيتبون هامو بقدموا قرشاتها وجورة نجركم نبرة مالتنا قديتها بميديا أنا ناسب سلدي أمن سيفن حق قرشتاك نلخدايو بميديا همز ولديتو لندي ارقصينا خوينا أي ملسينا راح يسقلنا بعلي تأسل التأمامون خونا بعلي جوسل الجور خيك نجركم مسألة الناس اللي جدا مسخم يغني لي كما جرى شمس نرسنا حوما نفتتي يرابلكم سبسكرايب ليكم بيتسابري هون دمو سبسكرايب خونو لي تردكم فيديوهات تاليون مسنجر يتفلتان لك مسنجر يصحف لي بزود لي تردكم فيديوهات تاليو دغ من كسرح له او كومنت صحف لي باي باي تطعمنا انا